كامبريدج A2 كمبيوتر ساينس تشابتر 14 كوميونيكيشن اند انترنت بارت 2. نكمل واحنا بنشرح الادفانتجز اوف يوزنج باكيت سويتشنج بعد ما حصل باكيت لوس والكونكشن وقعت معايا والتسجيل اللي فات انقطع. واحنا بنقول advantage of using packet switch. Packet switching makes best use of the available channel capacity. يبقى هنا بقى بدل ما يبقى dedicated بس expensive، لا هنا بقى shared بس بيستخدم احسن throughput. By using alternative routes which is more secure. Secure ليه؟ عشان لو واحدة اتقطعت نقدر نمشي على التانية، والهاكرز بيستمع للشانل مش قادر يجيب بقية الداتا اللي ماشية من الشانل الأخرى. And robust as packets to from different sources and destinations can share the same route. يبقى موضوع الشيرنج ده بيديني better throughput، بيديني robustness عشان لو لينك اتقطع اكمل من على لينك تانية، وبيبقى مور سكيور عشان لو حد بيعمل ايفز دروبينج على لينك ما يعرفش يشوف الداتا اللي ماشيه في اللينك التاني. خلاص يبقى ده مره جه. كل الحاجات دي اسئله يا شباب بتيجي من اجابات بتيجي من باس بيبر وماركس. ماشي، ترانسفير اوف مسج اكروس ذا انترنت يوزنج باكيت سويتش. الدايجرام ده تقريبا انا جايبه من كتاب الاو ليفل، من الكتاب الاو ليفل بتاع الكمبيوتر ساينس. A large message is divided into a group of smaller chunks of the same size called the packet. يبقى دي الديفينيشن بتاعت الباكيت، chunks of the same size. The packet has a header. ما هو الباكيت عنده header وبايلود وتريلر. The packet has a header and a payload. The header contains a source IP address, the source IP address with destination IP address with sequence number. وهنا ده كل ده مكتوب ومحطوط في الرسم. Sequence number ليه؟ عشان المسج لما توصل هناك out of order تبقى ايه؟ order. ماشي؟ وده البيلود اللي هي الداتا نفسها، وده التريلر اللي هو في الاخر بايه؟ Each packet is dispatched independently. بتمشي بقى لوحدها. ايوه، والرسمه دي انا جايبها برضو من كتاب الاولاب بتاع المنهج الجديد. Each packet is dispatched independently and may arrive along different route. The packets may arrive out of order. ايوه، ما هي الرسمه دي حلوه اهو. يبقى كل باكت بيمشي لوحده. ادي الاخضر ماشي في روت، الاحمر ماشي في روت تاني، وصلوا هنا out of order ما يضرش، ما هو ده destination computer B. وصلوا out of order ما يضرش، ما انا عندي packet sequence number اقدر احطهم in order. خلاص تمام. Packets may arrive out of order and are reassembled into the original message at the destination. If packets are missing or corrupted, retransmission request is sent اللي هي الاوتوماتيك ريبيت ريكوست. ادفانتجز اوف باكيت سويتش. ما هو ده بقى المارك سكيم الجديد. اكيوراسي، يا نهار ابيض، الباكيت سويتشنج عنده الاكيوراسي بعد ما اتطور. ده احنا كنا حاطين الاكيوراسي دي تبع السيركت سويتشنج. تمام؟ طيب يبقى الاكيوراسي اتشور accurate delivery of the message. The completeness, missing packets can be easily detected and resent requests sent to the message so the message arrives completely. Resilience, if the network changes, the router can detect this and send the data. Another way to ensure it arrives. The pass is also available to other users. Does not use whole bandwidth and allow simultaneous use of the channel by multiple use. Better security as packet hashed are sent by different routers.
ما هو هو بس بقول لك بيبقى من غير جرامر. packets are hashed، اللي هو بقى الهاشنج بقى ده بتاع الايه؟ بتاع الديجيتال سيجنتشر، ده الهاش بتاع الديجيتال سيجنتشر and sent by different routes. disadvantage time delay to correct error. network problems may introduce error in packet. require complex routing protocol for delivery unsuitable for real time transmission application. والله يا شباب هي دي إجابة سؤال حديث على الـ benefits والـ drawbacks بتاعة packet switching. دايما بقى يتكلم على إيه؟ sending email using packet switching مناسب، لأن الإيميل مش real time، والإيميل بيستنى صاحبه لغاية ما يفتح الميل بوكس ويقراه، ساعتها تكون كل الباكتس وصلت وترتبت وبقت in order وماشي الحال. يبقى sending email message using packet switching. أهو email message is only read when all of it is received. خلاص. time delay due to loss or delay packet are not significant. sending different packets by different routes is not an issue and is effective. packets arrive out of order is not an issue. ما هو ايميل sending web page، الويب بيج برضه مش مشكلة، بس هو بي the web page is divided into packets where each packet has destination address. router look up IP address and decide where to send packet next to next for most efficient. packets can take different routes. the home computer reassemble packets and rebuild the web page. ماشي. advantage of sending video using packet switching. alternative routes are available in case of network pro. if packet fail, only that packet has to be resent. disadvantage, picture and sound not synchronize, اللي هو delay, interruption and video not continuous وcan be degraded by other competing traffic. لو اتنين مش شغالين يوتيوب هما الاتنين البرفورمانس هتقل. طيب وده example حاطط لك المارك سكيم اللي هو ايه؟ shared bandwidth يبقى packet switching. data may arrive out of order packet switching. data can be corrupted both. data less likely to get lost هتقول دي هتقول دي هتقول هما الاثنين هتقول اي حاجه هنا هو هيقبلها منه. data are less likely ما التكنولوجي بتتغير. لو عليا data less likely to get lost يبقى circuit switching. ماشي احط واحده منهم اي واحده هيقبلها منه. because of advancement دلوقتي less likely to get lost في الباكيت سويتشنج حطها يبقى either دي يا دي. هو المارك سكيم عاملها كده زي ما بقول لك وجهه النظر بتتغير. ندرس ايه كمان؟ تعالى ايه تعالى ندرس الحته دي كمان ونوقف بقى قبل التي سي بي اي بي بروتوكول سويت لان هو ده الستاك. ده بصراحة قصة كبيرة وشيقة. ماشي هو ده الستاك. هاردوير كونكشن ديفايس الهاب والسويتش والراوتر. ما عارفينهم يعني متذاكرين من ايام الاو ليفل. تعال نقولهم تاني. A computer on an ethernet. ethernet يعني local area network واصلة بكابلات. ماشي needs a network interface card. each network interface card has a unique physical address. This is referred to as the MAC address. تمام؟ طيب. الهب اللي هو برودكاست بيبعت الداتا لكل الأجهزة. السويتش بيعرف الماك ادرس بتاع أنهي جهاز وبيعمل فوروردنج للداتا only to the destination بس. يبقى the hub the simplest device that can be used at the center of a star topology LAN. الستار بقى توبولوجي دي نزلت في الاي اس فخلاص مش علينا هنا. is a hub. a hub ensure that any incoming communication is broadcast to all connected device. السويتش بقى more intelligent can keep track of the address of connected devices. this allow a switch to send an incoming transmission to a specific computer as a unique host.
The facility obviously reduces the amount of traffic. بدل ما يبعت برودكاست ويبقى في داتا كتير سيركيليتنج في النتورك، لما بيبعت هنا يونيكاست يعني من واحد لواحد، بيبقى النتورك كوايتر ومفيش عليها داتا كتير. اما الراوتر بقى اكتر حاجه انتليجنت. الراوتر اكتر حاجه انتليجنت في النتورك، خاصه الوايد اريا نتورك. The router is the most intelligent of the connecting devices. The main use is as the backbone of the internet. Near to the end, router may function as a gateway. أكيد بقى في الـ AS عرفنا إن الـ gateway ده connect two networks of different topology، أنا آسف، of different protocols. يبقى أنا عندي في البيت، عندي في البيت local area network وراوتر متصلة بالـ wide area network، يبقى الراوتر اللي عندي في البيت ده functioning as a gateway. لكن الفابريك بقى اللي هو بتاع الانترنت الباك بون ده كله راوتر في راوتر مش gateway. خلاص؟ طيب the router may function as a gateway as a network address translation NAT. ما هو انت عندك في البيت في private IP. خلاص؟ ما هو البيوت كل بيت فيه برايفت اي بي وانت حافظ الرينج بتاعه من الاي اس. خلاص؟ والراوتر متصل بالانترنت ببابليك اي بي. مين اللي بيعمل كونفرجن ما بين البابليك اي بي والبرايفت اي بي؟ اللي هي نتورك ادرس ترانسليشن بوكس. ممكن يبقى معاه كمان فاير وول، ما هو الراوتر بتاع البيت ده اللي هو جيت واي اساسا بيبقى معاه كمان وايرلس اكسس بوينت وايثرنت سويتش وكل الحاجات دي. Function of a router in packet switching. The router examines the packet header. It reads the IP address of the destination from the packet header. A router has access to a routing table containing information about available hops. يعني الراوتر اللي بعده ماشي نت ماسك، وهو في حاجه اسمها سب نتنج بقى درسناها في الاي اس. الجيت واي يوزد اند ذا ستاتس اوف ذا راوترز along ذا روت، ذا اذر ديفايسز اون ذا نيكست هوب اور ذا بيست روت اند سيند ذا باكيت اون اتس نيكست هوب. يبقى مين اللي بيعمل الكلام ده؟ الراوتر اعتمادا على ايه؟ على الراوتنج تيبل. هوقف لغايه هنا بقى وتعالى نروح نستوعب ونحل على الجزئيه دي، يا رب تبقى واضحة. تعال نرجع للكلاسيفايد على أول تشابتر 14 عشان نحل سؤال ولا اتنين. وأنا حاطط الأسئلة الجديدة على الوش لأن التكنولوجي بتتغير ورأيهم وكلامهم بيتغير. هنا بيقول لك إيه؟ دي من 22 جون، يعني السنة اللي فاتت على طول. Data can be sent over network using either circuit switching or packet switching. Describe both methods. Include a different advantage and a disadvantage for each. يبقى هتحط ايه description في circuit switching. A dedicated circuit. دي جيب لك درجة. Is established before transmission starts. أو circuit وبعدين and is released after transmission ends. الاثنين دول على بعض كده يعتبروا درجة واحدة. Data is transferred using the whole bandwidth. All data is transferred over the same route. ماشي؟ والadvantage data أو frames arrive in order and do not need to be reassembled. Disadvantage nobody else can use the same circuit even if it is idle. طيب ايه الشرح بقى بتاع packet switching؟ Data is split into packets. Each packet is given its own route. The routing for packet depend on the congestion. Packets may not arrive in the same order. الadvantage packets can be rerouted if there are problems. وكمان more secure as harder to intercept. Disadvantage take time to reassemble packets at the destination. يلا اهو ده كده ايه عمل لي ريفيجن على السؤال بالكامل. تعال بقى نرجع نشرح حته كمان اللي هي the TCP IP
بروتوكول سويت. سويت يعني كولكشن اوف بروتوكولز، سيفرال بروتوكولز وركينج توجذر وكمبليتنج ايتش اذر. تي سي بي اي بي ده اشهر بروتوكول بيستخدم على الانترنت، ده حتى في الاخر يعني تي سي بي سلاش سلاش اي بي، ما هو اي بي دي اختصار انترنت بروتوكول. طيب تعال بقى نشوف ايه. Protocols are essential for successful transmission of data over a network، لان النتورك كومبلكس وفيها حاجات كتير، يعني اوتوماتيك ريبيت ريكويست كل الحاجات دي managed by protocols. Each protocol defines a set of rules، يبقى انا عندي protocols كتير، كل بروتوكول منهم في set of rules that must be agreed between sender and receiver عشان الداتا تبقى understandable. تمام، يبقى يعني ايه بروتوكولز؟ بروتوكولز provide a set of standards for transmission of data that gives a known set of rules for transmission, transmitting and receiving data. يبقى انت محتاج الفورمات بتاعت الداتا تبقى uniform علشان ده يعرف يستقبل ويفهم من ده. اصل هي كلها في الاخر ones and zeros، هنفهم ايه؟ This establishes compatibility. يبقى الرولز البروتوكولز بتدي rules that establish compatibility between devices from different manufacturers or platforms. تعال بقى، ما احنا دلوقتي داخلين على حاجة اسمها TCP/IP Protocol Suite، اللي هو الستاك ده هوت، بس هنا واحد اتنين تلاتة أربعة خمسة، لا الاتنين دول مع بعض يعتبروا لاير واحد، هنذكر ان هما أربعة لايرز. طب وليه هنا في الستاك وهنا في الستاك نفس الستاك؟ ما هو ده ناحية السندر وده ناحية الريسيفر، واللي في النص ده اللي هو الراوتر. هنشوف بقى دلوقتي مقدمة كده ونعرف كلمتين عنهم، وبقية الشرح والتفاصيل بقى المرة الجاية. خلاص. The complexity of networking requires a very large number of protocols. مش بروتوكول واحد. A protocol suite is a collection of related protocols. TCP/IP is the dominant protocol suite for the internet usage. يبقى الانترنت هي شغاله كلها معظمها تي سي بي اي بي، بس انت مثلا بتفتح البراوزر بالاتش تي تي بي، ما هو ده اسمه الابلكيشن لاير بروتوكول، جزء من التي سي بي اي بي بس فوق خالص اسمه ابلكيشن لاير بروتوكول. ممكن تفتحه بالابلكيشن لاير بروتوكول اتش تي تي بي او اتش تي تي بي اس، يبقى الكونكشن سكيور، او اف تي بي اللي هي فايل ترانسفير بروتوكول عشان داونلود وابلود داتا فايلز، او اس ام تي بي علشان واخواته بقى عشان سندنج وريسيفنج ايميل مسجز. لا ما احنا قلنا بقى ان هو بروتوكول سويت، ده الاربعه اللي انا قلتهم دولت في اللاير اللي فوقاني خالص اللي اسمه ابلكيشن. في لاير تاني اسمها ترانسبورت، لاير تالت اسمه نتورك، واللاير الرابع اسمه داتا لينك او فيزيكال. هنقعد بقى نذاكر كل لاير responsible of ايه، هي دي الشغلانه بتاعتنا. خلاص. طيب يبقى collection of related protocol dominant protocol. TCP/IP is the protocol for communication between a web server and a browser. ايوه ما هو ده على الانترنت، بس اللي انت بتبقى شايفه، انت بتبقى شايف ان انت شغال HTTPS، هو ده اللي بيبقى الـ application layer part of the TCP/IP. below is a stack of layer، ده stack يعني رصه لللاير ناحيه الكمبيوتر اللي بيبعت الداتا، وده stack يعني رصه ولاير ناحيه الكمبيوتر اللي بيستقبل الداتا. خلاص. يبقى below is a stack of layers for the protocol where
each layer except the physical. ما هو ده الفيزيكال، هو ده الوحيد الكابلات، ده فيزيكال، ده هاردوير، الباقيين كلهم سوفت وير بروجرامز يعني بيسلموا لبعض، زي ما يكون كده موديول، زي ما يكون سب بروجرام، they interact together. Each layer except the physical layer represents software installed on a computer or on a router. The software for each layer must provide the capability to receive and to transmit data in full duplex mode to the adjacent. الـ application layer مع الـ transport layer ما بينهم full duplex. وبعدين الـ transport مع الـ network full duplex. والـ network مع الـ data link physical full duplex. Send و receive. بيستقبل data وبيبعت data at the same time. A protocol in an upper layer is serviced by the protocol in the lower layer. يبقى الترانسبورت بيعمل سيرفيس للابلكيشن، النتورك بيعمل سيرفيس للترانسبورت. خلاص واساميهم اهو بقى. ما هي ابلكيشن لاير اللي هو ال HTTP وال HTTPS ده فوق خالص. وفي ترانسبورت والنتورك. حتى انا بحاول اشبههم للطالب. الترانسبورت هو التي سي بي بورت. والنتورك هو الاي بي بورت. هنحاول بقى نحفظهم ونقربهم لذهن الطالب. ما هو التي سي بي بورت هو الترانسبورت لاير، والاي بي بورت هو النتورك لاير. فرقوا ايه؟ التي سي بي اختصار ترانسميشن كنترول بروتوكول، مسؤول على ان السيف ديليفري او الكومبليت ديليفري اوف ذا مسج. يبقى التي سي بي لاير او الترانسبورت لاير مسؤول على ان المسج توصل كامله، فبيهتم بقى بالاوتوماتيك ريبيت ريكويست. الابلكيشن لاير ما هو ده الابلكيشن اللي بيستخدمه اليوزر اللي هو الاتش تي تي بي اللي هو جوه البراوزر. طيب يروح مسلمه للترانسبورت لاير، الترانسبورت لاير بقى يعمل التشيك سام ويبعت للسيرفر واوتوماتيك ريبيت ريكويست وبوزيتيف اكنولج والحاجات دي. طب النتورك لاير اللي هو الاي بي لاير ليه اهتمام تاني، ليه اهتمام ان هو يلاقي اسهل واقصر وليست كونجستد روت. يبقى النتورك لاير ده مسؤوليته الروتينج. طب الداتا وصلت كومبليت ولا انكومبليت ملوش دعوه، هو اللي فوقيه الترانسبورت لاير ده هو اللي مهتم بهذا. خلاص شفت بقى بنوزع المسؤوليات عشان نعرف ننجح. الموضوع برضو كومبلكس. طب والاثنين التحتانيين، ما هو دول الاثنين دول بالتحليل بالنسبه لي لاير واحده اللي هو الداتا لينك والفيزيكال. ساعات بيسموها نتورك انترفيس، ساعات بيسموها داتا لينك، ساعات بيسموها نتورك انترفيس. هما دول اللي تحت دول الفيزيكال وايرنج بقى اللي بيمشي من خلاله الداتا. وتحس بقى ان اكن في لوجيكال كورسبوندنس ما بين الابلكيشن لاير في السندر والابلكيشن لاير في الريسيفر، لان الابلكيشن لاير في السندر هو البراوزر اتش تي تي بي، والابلكيشن لاير في الريسيفر هو الويب سيرفر برضه اتش تي تي بي. هنا الترانسبورت لوجيكال بير تو بير ريليشن شيب مع الترانسبورت. هنا ما هو ده السندر وده الريسيفر وهنا النتورك، الثلاثه دول مع بعضهم اسمهم تي سي بي اي بي بروتوكول سويت. يتلزق بعدهم بقى الداتا لينك والفيزيكال. ما هو الابلكيشن لاير الترانسبورت هو التي سي بي، النتورك هو الاي بي. طيب واللي في النص بقى على النتورك لاير، ما احنا قلنا لكم يا جدعان اللي على النتورك لاير ده مهتم بالراوتنج، فده بقى راوتر. اللي في النص ده الداتا بتتفك لغايه النتورك لاير وبعدين يتحدد هتتوجه ازاي وتتجمع تاني على الفيزيكال وتروح للراوتر اللي بعد. طيب تعال نذاكر دول، تعال نذاكر الستاك وهو محطوط هنا لانه هو ده اللي كان في المارك سكيم. الأربعة لايرز يا شباب ليهم أسامي مختلفة، أديني حاططهم قدامك عشان بنتوه من بعض. اللي فوق خالص اسمها أبليكيشن لاير، هنا اسمها أبليكيشن لاير، وهنا اسمها أبليكيشن لاير، وهنا اسمها أبليكيشن، ما هي أبليكيشن لاير.
بيبقى فيها الابلكيشن لاير بروتوكول اللي هو اتش تي تي بي او اتش تي تي بي اس، اللي هو اف تي بي، اللي هو اس ام تي بي، وفي واحده كمان اسمها بيت تورنت اللي هي بير تو بير. كل ده في الابلكيشن لاير. طب هنا بيسموها ترانسبورت لاير، هنا هي نفسها الترانسبورت لاير خلاص، اللي هي التي سي بي اللي هي ترانسفير كنترول بروتوكول، اللي هي مهتمة بإيه؟ مهتمة بالسيف ديليفري اوف ذا مسج. هي دي بقى اللي كونكشن اورينتد، تهتم ان المسج وصلت كومبليت، ولو في حاجة انكومبليت تعمل اوتوماتيك ريبيت ريكوست. طب اللي تحتها اسمها انترنت لاير ولا نتورك لاير؟ انا مسميها الاي بي لاير، الانترنت بروتوكول لاير. احفظها بقى بكل الاسامي دي لانهم بيلخبطوا، انا جمعتهم لك في رسمتين عشان تبقى عارف بيسموها ايه. يبقى الانترنت لاير هي النتورك لاير، هنا اسمها الانترنت لاير، اللي انا مسميها الاي بي لاير، مهتمة بالراوتينج من راوتر لراوتر، اللي هو فايندينج ذا شورتست روت، اللي عشان هنا بتتفك اهو عند النتورك لاير عند الانديفيديوال راوتر، مهتمة بالراوتينج خلاص. اما التحتانيه خالص اسمها نتورك انترفيس لاير او داتا لينك لاير، وهي داتا لينك او فيزيكال، هنا نتورك انترفيس هي الكابلات بقى والاسلاك، او حتى لو كان وايرلس يبقى الفريكوانسيز اللي بيتبعت عليها الداتا خلاص. طيب ماشي، ما هو كده سمري اهو. each layer of the stack is implemented as software or group of program code. The TCP/IP protocol suite comprises set of protocols. الـ application layer في الـ HTTP والـ HTTPS والـ DNS، وعشان الدومين نيم سيرفر يجيب لك الـ IP بتاع الأدرس لما تكتب الـ URL بتاعه، الـ FTP file transfer protocol، والثلاثة الأخرانيين دول للإيميل. ده اللي دول البروتوكولز المتاحة في الـ application layer. في الترانسبورت لاير في تي سي بي ويو دي بي، هو شغلنا كله تي سي بي. وفي النتورك لاير في الاي بي والاي ار بي، هو شغلنا كلنا في الاي بي. طيب ما انا مش هقدر بقى بعد كده الايه الدخله دي بقى ايه تبقى في سيشن لوحدها، هتوقف لغايه هنا. ما هو هنا بس انا شرحت الابلكيشن لاير، هي دي بس. يبقى انا شرحت لك الابلكيشن لاير لانها ليها كلام ليتر. ابلكيشن رانينج اون ذا كمبيوتر وير ا مسج از تو بي سنت تو ا ديفرنت كمبيوتر، ذا ابلكيشن لاير ويل كون بي كنترول باي ذا ابلكيشن لاير بروتوكول. ماشي، يبقى انت دلوقتي فاتح براوزر، يبقى هو شغال على الابلكيشن لاير بروتوكول اتش تي تي بي او اتش تي تي بي اس، فاتح ايميل كلاينت زي في برنامج اسمه اوتلوك، يبقى هو شغال على الاس ام تي بي او البوب 3، بتعمل اف تي بي فايل ترانسفير بروتوكول يبقى شغال على الاف تي بي، الدي ان اس دومين نيم سيرفر مع الاتش تي تي بي يبقى ال DNS هنجيبه مع ال HTTP، وبعدها ال FTP، وبعدها ال SMTP وال POP3، كل دول هنذاكرهم بس في آخر التشابتر اللي هما ال Application Layer Protocol. هتوقف لغاية كده بقى ونحل عليه شوية برضو علشان الأمور تبقى إيه واضحة. هات لي الكلاسيفايد بيج 72. السؤال اهو متجاب من 19 نوفمبر بيبر 31. Protocols are essential for communication between computers. Explain why protocols are essential for communication between computers. هتقول ايه؟ Protocols provide a set of standards for transmission that give a known or accepted set of rules for transmission and receiving. This enable compatibility between devices from different manufacturers or platforms. عشان الأجهزة تفهم بعض
يبقى ما بينها كومن لانجويج اللي هو كومن بروتوكول. حتى لو مثلا ايفون مع كمبيوتر ويندوز مع ماكنتوش مع اي سيستم بلاتفورمز، يعني كل واحده من دي بسميها بلاتفورم. المهم عشان الاجهزه تفهم بعضها يبقى ما بينها في الكوميونيكيشن يبقى ما بينها كومون بروتوكول. السؤال اللي بعده، تعال نذاكر السؤال اللي بعده ان ادفانس. يعني ايه؟ احنا لسه ما شرحناهوش في النوتس بس واقفين عنده. ما احنا قلنا هم 4 لاير، الابليكيشن لاير وبعدين الترانسبورت لاير. ايه شغلانه الترانسبورت لاير؟ الفانكشن، الفانكشن بتاعته هي السيف ديليفري اوف مسج والاوتوماتيك ريبيت ريكويست واللي تشيك سم. طيب تعال نشوف هو كتبها في المارك سكيم ازاي ونذاكرها ونحفظها. طب ايه فايده او الفانكشنز بتاعت الانترنت لاير اللي هو الكوركت روتينج والفايندنج الكويكست باث والليست كونجستد باث. طب اتفضل يا ابني انقل من هنا. The transport layer breaks down data into meaning manageable packet performs segmentation. If sequences it sequences the packets. بيرقمهم. Add data to the packet header و adds a packet header. Send the packet to the internet or network layer. We receive data from the application layer. It controls the flow of packets. It handles packet loss. هي دي أساس شغل. لو packet loss هو اللي بيراقب الباكت اتبعتت وريسيفد ولا لأ، ولو حاجة lost يبقى automatic repeat request. يبقى it handles packet loss, corruption, acknowledges receipt of complete error free packet. هي دي شغلانة الترانسبورت لاير الرئيسية. اتفضل انقلها وذاكرها، ودي متجابة من 22 نوفمبر، يعني أحدث امتحان في إيدي. طيب اللي بعدها بيقول لك إيه الفانكشن أوف ذا انترنت لاير؟ Identify intended network and host. بياخد الاي بي ادرس، يطلع منه النت اي تي والهوست اي دي، يشوف الديستنيشن رايح فين. Transmits data packets to the physical layer. It routes the packet independently through the optimal route. It addresses packets within the source and destination IP address. It then use IP address and port number to form a socket. ما البورت نمبر ده تبع البروتوكول، بيربط الاي بي ادرس بالبورت نمبر، يعني انهي بروتوكول، عشان يعرف يطلعها فوق للابلكيشن لاير، يطلعها للاتش تي تي بي ولا الاتش تي تي بي اس ولا الاف تي بي، اللي هو البورت نمبر مع الاي بي ادرس to form a socket. المهم يا شباب انقلوا 2 3 منهم وذاكروهم وكده تمام بقى. ده احنا بدأنا عند الاربعة لايرز، نبقى نكملهم في سيشن، نكملهم في سيشن ان شاء الله. شكرا جزيلا لحسن الاستماع، ونكتفي لهذا القناة.